ایک عمر گزار آیا ہوں میں درد و ستم کا۔ تو بہرحال مروچی حضرت مولانا ہدایت الرحمن صاحب چہ جیلا چی رہا بوتا، باز خوشی گپے۔ اور ہر کجام یعنی درو خوشیاں سارے کہ ما ہم خوشی توکا شامل ایں گوں، صاحب زارے یک عالمی، قوم لیڈرے، نیکی انسانی، سمجھتے نا، بہرحال ای بنا یا خوشی گپے۔ خیر، آرڈر و دیری جاری بوتگا۔ بلے یک مردے دوشنبے روچا وتی ہرا سوار بو، یکے جو کجا رو؟ گوشی، مری جمعہ نمازا۔ ارے جمعہ دوشنبے؟ گوشی، بلے منی سواری، منی ہمی ہروک، منی اولاد جمعہ سرو دیودا۔ سلو سلو ٹک ٹک کنا، ٹکا ٹکا، ٹکا ٹکا رو۔ تو نو پنچ روچ ساری آرڈر درتکا، بلے سر بوتا پنچ روچ، شش روچا چی پد۔ خیر، دیر آید درست آید، الحمدللہ۔ تو یہ چند شعر ہاں مولانا ہدایت الرحمن صاحب نام۔ خیر، من وہ شاعری نہ ہوں، بس انچو مغربا چی بعد اچانک آمد بو، من لکھت۔ بارے شریں، شرنیں، ردیف، قافیہ چہ من شاعری نہ ہوں، بس ہما وتی یک، یعنی کہ چی شنتی ہما الفاظ ہم بس۔ یک مولانا ہدایت الرحمن صاحب نام یک، یعنی کہ چند اشعار۔ جیلا شتے تو یوسفی سنت ادا کتا۔ ایشی بچا شعر شروع بوتا، بجلی بھی اتکا۔ یہ بھی یک اتفاقی۔ ہما بجلی نہ بوتا، انو شعر شروع کتا، بجلی بھی اتکا۔ یہ بھی یک اتفاقی، خوشی، صاف ظاہر تہاری و روشنائی فرق ہے نا، صاف ظاہر۔ جیلا شتے تو یوسفی سنت ادا کتا، حق خبر کتا، حق صدا کتا۔ جیلے تہا چی یکیا درشان کتا ہبر، جیلے تہا چی یکیا درشان کتا ہبر، پنچ وقت نماز داتگ و بانگے ندا کتا۔ یعنی جیلا چی، ہمودا جیلے توکا کیا گوشتا کہ اودا ماشاءاللہ نماز بوتا، جماعت، تبلیغ و مطلب مردمانی اے ہر چیز داری کہ عالمی جاگہ رو وتی اثر ایر کو۔ جیلے تہا چی یکیا درشان کتا ہبر، پنچ وقت نماز داتگ و بانگے ندا کتا۔ رمضان نیکی ماہ گوں 30 روچ کاملیں، رمضان نیکی ماہ گوں 30 روچ کاملیں، ہر نیکیانا تو وتی پدماں پدا کتا۔ رمضان نیکی ماہ گوں 30 روچ کاملیں، ہر نیکیانا تو وتی پدماں پدا کتا۔ پاکستان تہے سیاستا جیل الم انت مدام۔ پاکستان تہے سیاستا جیل الم انت مدام۔ اے جیل روچاں شان وتی عزت جدا کتا۔ عاجز مروچی دیستہ کہ مخلوق گلا چی بال۔ عاجز مروچی دیستہ کہ مخلوق گلا چی بال۔ واللہ وتارا تو پہ غریباں فدا کتا۔ جیلا شتے تو یوسفی سنت ادا کتا، حق خبر کتا و حق صدا کتا۔ دعا بکنت کہ اللہ پاک مولانا را ترقی نصیب بکنت و اللہ پاک قوما را چا پریشانی چی بکشی۔ اللہ پاک بہترین مطلب اشیں کہ لیڈر عطا بفرمائنیت اور اللہ پاک مشکل و پریشانی قوم دور بفرمائنیت۔ الحمدللہ رب العالمین۔